البيت مثابة للناس وأمنا، واتخذوا من مقام إبراهيم مصلى، وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله. بندۂ پروردگارم، امت احمد نبی، دوستدار جملہ یارم، تا بہ اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں آیت پاک تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا اللہ کہ عظیم آیات بینات دا صحیح ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی اے مقدس محفل جشن عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا سوہݨا اہتمام، انتظام، احتشام، انصرام اللہ اپݨی بلند پاک بارگاہ وچ قبول فرماوے۔ آقا سائیں دے لنگر پاک وچوں ڈھیر لنگر عطا فرماوے۔ اللہ رب العزت دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں جو آیت پاک تلاوت کیتی ہے، ایندے تحت چند باتاں آپ حضرات دی سماعت دے حوالے کرݨا چاہنا۔ اللہ کریم انشراح صدر عطا فرماوے۔ رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے مقدس کلام دے اندر ارشاد فرمایا، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا، اور جب، جݙݨ اساں بݨوایا اپݨا گھر، کیڑھی جا دے اتے؟ زمین دے اتے۔ اللہ دی ذات پاک نے اپݨے ترے گھر بݨوائن تے ترے مخلوقات کول بݨوائن۔ ہک اللہ دی ذات پاک نے اپݨا گھر بندیاں کول بݨوایا، ہک اللہ دی ذات نے اپݨا گھر نبیاں کول بݨوایا، ہک اللہ دی ذات پاک نے اپݨا گھر فرشتیاں کول بݨوایا۔ ماشاءاللہ۔ سبحان اللہ اتنا تک آکھائے جتنی تک میں تقریر کراں۔ اوں لیول دی سبحان اللہ آکھائے۔ میݙی عادت اکھواوݨ دی کائنی۔ زور دا آکھو، پٹکے سٹ تے آکھو، ہتھ چا تے آکھو، کھڑے تھی تے آکھو، ݙنڈ مار تے آکھو۔ تساں جیڑھی چپ کر تے ٻہسو نا، نکی نکی سبحان اللہ آکھسو، اے میݙے ہاں دے وچ ٻہسی۔ اے ای ادب، تاکہ جیڑھا قرآن دا ادب ہے، او وی ملحوظ خاطر اچ ہووے، اور جیڑھا مسجد دا تقدس ہے، اے وی ملحوظ خاطر ہووے، تاکہ عزت نفس مجروح نہ تھیوے تہاݙی۔ اور علماء کرام تشریف فرما ہن۔ اللہ دی ذات پاک نے اپݨا ہک گھر بݨوایا، او خالق دی ذات نے جیڑھا گھر بݨوایا، او پہلا گھر رب دی ذات پاک نے اپݨے بندیاں کول بݨوایا۔ اور ݙوجھا گھر اللہ دی ذات پاک نے جیڑھا بݨوایا تاں او نبیاں کول بݨوایا۔ اور جیڑھا تریجھا گھر خدا دی ذات پاک نے بݨوایا تاں او فرشتیاں کول بݨوایا۔ جیڑھا اللہ دی ذات نے فرشتیاں کول گھر بݨوایا نا، او ہے بیت المعمور دے اتے۔ اور جیڑھا اللہ دی ذات پاک نے بندیاں کول بݨوائے، او ہے بیت اللہ۔ اور جیڑھا اللہ جناں کول بݨوائے، او ہے بیت المقدس۔ جیڑھا بیت المقدس ہے، اے وی اللہ دا گھر ہے۔ اور جیڑھا بیت المعمور ہے، اے وی اللہ دا گھر ہے۔ اور جیڑھا بیت اللہ ہے، اے وی اللہ دا گھر ہے۔ مگر انہاں ݙوہاں گھراں وچوں اللہ دی ذات پاک نے جیڑھے گھر کوں خود پسند کیتے نا، اے اوہو گھر ہے جیڑھے گھر کوں ہتھ نبیاں نے لائے۔ جیڑھا گھر کوں خدا تعالیٰ دی ذات پاک نے اپݨے حضرات انبیاء کرام نال ہتھاں مبارک دی اتنی عظیم سعادت نال ایں مکان کوں مزین کیتے اور مستفید کیتے، جیڑھا اڄ وی تمام دا قبلہ ہے۔ قبلہ بمعنی مرکز توجہ، جیندی طرف سارے دی توجہ ہے۔ آخر ایں جاہ تے سب دی توجہ کیوں ہے؟ جیلے اللہ دی ذات پاک انسان دی تخلیق کرݨ لڳے، اللہ دی ذات پاک بندے کوں بݨاوݨ لڳے، تاں خدا دی ذات پاک نے سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کوں فرمایا کہ جبریل، ایویں کرو، میں رب نا اپݨا ہک بندہ بݨیندا پیاں، نائب بݨیندا پیاں، خلیفہ بݨیندا پیاں۔ میں رب دی ذات پاک چاہنا کہ جیلے بندہ بݨاواں نا، اے مٹی چوں بݨاواں، خاک چوں بݨاواں، طین چوں بݨاواں۔ طین عربی اچ آہدن، مٹی ٻئی زبان اچ آہدن۔ میں ایکوں نا مٹی چوں بݨاواں، خاک چوں بݨاواں۔ اور میں رب دی ذات پاک چاہنا کہ جیڑھی مٹی اور خاک چوں میں رب دی ذات پاک بݨاواں نا، ہک ایسی چیز بݨاواں کہ جیندے ݙیکھݨ نال میں رب دی ذات پاک کوں ساری مخلوق نا اتنی اعلیٰ لڳے اور اتنی پاک لڳے کہ او ساری مخلوق جیلے میݙے بندے کوں ݙیکھے نا، اوں ویلے یاد میں آوی۔ اور جݙݨ میں رب دی ذات پاک اوندے نال اپݨیاں اداواں وابستہ کر ݙیساں نا، ول جہان دے اندر او بندہ جتھ وی رہسی نا، جیڑھا وی میݙے بندے کوں ݙیکھ گھنسی، ول میݙی تسبیح وی ادا کر گھنسی تے میں رب اوندے گناہاں کوں وی معاف کر چھوڑیساں۔ سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام فرمایا، اللہ سئیاں، ول پورا زمین دا جیڑھا فرش پئے، میں مٹی چاواں کتھوں؟ اللہ دی ذات پاک نے فرمایا، تساں جتھوں چاہو، میں تہاکوں اختیار ݙینا۔ پر میں رب دی ذات پاک تہاݙے کول کائنا پچھساں، تساں ابھے چوں کیوں چائے وے، لمے چوں کیوں چائے وے، مشرق، مغرب، شمال، جنوب چوں کیوں چائے وے؟ تساں جتھوں مٹی چاسو نا، میں خدا تہاݙے کول استفسار کائنا کریساں، پچھساں کائنا، میں رب دی ذات تہاکوں اختیار ݙے چھوڑا۔ حضرت سید آدم علیہ السلام نے سب توں پہلے جتھوں مٹی دی مٹھ بھری ہئی، اے اوہا جاہ ہے جتھاں کعبہ ہے۔ جیلے کعبے دے نال آ تے مٹی چاتی نا، تے مٹی جݙی میں مٹھ بھری تے زمین رو پئی۔ آپ نے فرمایا، کیوں رونی ہے؟ اوں آکھیا، توں میکوں اُݙے نہ گھن ونڄ نا۔ تے جیڑھے پاسے توں میکوں گھن کے ویندا پئیں نا، او جیڑھے کم میکوں لیسی نا، او ناشکرا ہے۔ او شکر کائنا کریسی، کھاسی ہوندا، پر بھونکسی ہو۔ ایویں کر، توں نہ گھن ونڄ۔ آپ فرمایا، کمال ہے، اتنا کجھ توں کیوں آکھیں؟ اوں آکھیا، میکوں پتہ ہے، اوں ذات دے وچ میں ایسے ایسے مادیاں کوں ݙیہدی پئی ہاں، کیونکہ مٹی دے ذرات ہوندے۔ بعض دفعہ ایندے تے بندہ ایویں مٹھ مٹی دی سٹے چا نا تے کہیں دے اکھیں وچ پے ویندی ہے، کہیں دے جسم تے پے ویندی ہے۔ یا اکثر ربیع الاول شریف وچ مولوی ددڑ اݙائی نہیں ودے ہوندے ہیں، جیویں اڄ ددڑ اساں اݙائی ودے ہیں، ہیں؟ تاں ایویں اللہ کرے ایویں اݙدیاں رہن۔ تے ایویں گڈیاں اللہ کرے چڑھدیاں رہن۔ تے سرائیکی جن اللہ کرے چڑھیاں کماناں ہوون۔ رب دی ذات پاک تمام کوں نظر بد توں محفوظ فرمائے۔ اللہ اکبر۔ جیلے اے معاملہ تھیا نا تے خالق دی ذات پاک نے فرمایا، تساں کریندے کیا ہے؟ آپ دی ذات پاک نے فرمایا، تہاݙی پاک بارگاہ چ عرض کرینداں، تساں چا تے رکھسو کتھاں؟ فرمایا، اوں جاہ دے اتے رکھو جتھاں میں رب دی ذات پاک حکم ݙیواں۔ اتھوں یا مٹی دی مٹھ بھرو نے، زمین رو پئی، آپ کوں ترس آئے، زمین چھوڑ تے چلے۔ جݙݨ آپ کوں ترس آیا، مٹی دی مٹھ چھوڑ کے چلے ڳئے۔ اللہ نے فرمایا، میکائیل توں چا وا۔ میکائیل کوں ترس آیا، مٹی چھوڑ کے چلے ڳئے۔ اسرافیل توں چا وا، آپ کوں ترس آیا، زمین رو پئی، چھوڑ کے چلے ڳئے۔ جیلے حضرت سیدنا عزرائیل دی واری آئی نا، تے انہاں یا مٹی دی مٹھ بھری تے سابقہ روایت کوں ملحوظ خاطر رکھ تے سیدنا حضرت عزرائیل علیہ السلام ݙٹھا پئی ہے، روندی پئی ہے۔ آپ فرمایا، کیوں رونی ہے؟ اوں آکھیا، ترائے ہن، ترس آیا، چھوڑ تے چلے ڳئے۔ توں ہی مہربانی کر، میکوں چھوڑ تے ونڄ۔ آپ فرمایا، او ترائے ہن، چھوڑ کے چلے ڳئے ہن، میں تاں تیکوں چھوڑیساں ہی کائنا، میں تاں مٹی دی مٹھ بھریساں۔ فرمایا، توں کیوں نہیں چھوڑیندا؟ آپ نے فرمایا، میں تیکوں چھوڑاں، تیݙے پچھوں میݙا بوہا ہی چھٹ ونڄے۔ تیݙے پچھوں میݙا دروازہ ہی چھٹ ونڄے، میں تاں کائنا چھوڑیساں۔ آپ نے فرمایا، ول توں کیا کریسیں؟ آپ نے فرمایا، میں تاں تیکوں چا کے ویساں۔ آپ نے فرمایا کہ جبریل آئے، او وی چھوڑ ڳئے، میکائیل آئے، او وی چھوڑ ڳئے، اسرافیل آئے، او وی چھوڑ ڳئے، توں وی کجھ میݙے تے ترس کر چا، مہربانی کر چا۔ آپ نے فرمایا، میں کائنا چھوڑیساں۔ حتیٰ کہ آپ نے جیلے مٹی دی مٹھ چاتی تے چا تے اتھائیں رکھی جتھاں اڄ کعبہ ہے۔ سبحان اللہ، جتھاں اڄ کعبہ ہے۔ اچھا، اے ہے ساݙی اصل۔ کیا ہے؟ سارے ٻولو۔ اصل۔ میرے خیال سے جیلے سکول پڑھدے ہیں نا، استاد جی ہوراں نا ہک فزکس دا قانون ساکوں ݙتا ہے۔ ہمارے استاد ہوراں پڑھیندے ہیں تے اساں شاگرد تھی کے پڑھدے ہاسے۔ پیراں دے ٻال ضرور ہاسے، لا کے گھندے ہاسے۔ پر استاد ہوراں ݙنڈے نال کٹیندے ہی ݙاڈھا تے مالش ہی ݙاڈھی کریندے ہن۔ ول بعض دفعہ آکھ ݙیندے ہن استاد جی ہوراں، استاد جی ہوراں آہدے ہن، اساں تہاکوں کٹیندے نہیں، بس او جیڑھی ددڑ آئی ودی او چھنڈ کے۔ اڄ استاد جی ہوراں جیڑھی ددڑ لہائی آئی نا، کہ اڄ ایں قابل بݨے ہیں، اڄ ایں اہل بݨے ہیں، اڄ اتھاں آ تے تہوں کھڑے ٻولینے ہیں۔ میرے نصیر ملت و دین پیر تہوں فرمیندن، آپ فرمیندن، خود سے چل کر یہ نہیں طرز سخن آیا ہے، ارے پاؤں استادوں کے دابے ہیں تو یہ فن آیا ہے۔ اللہ اکبر۔ استاد اگر تہاݙا ترکھاݨ ہی کیوں نہیں، ترکھاݨاں دا کم ہی نہیں سکھیندا، استاد ہے۔ جیڑھا تغاری والا ہے، او وی تہاݙا استاد ہے۔ جیڑھا ویلڈنگ والا ہے، او وی تہاݙا استاد ہے۔ جیڑھا وال کٹݨ سکھیندا پئے، او وی تہاݙا استاد ہے۔ جیڑھا جتی پالش کر تے سکھیندا پئے، او وی تہاݙا استاد ہے۔ جیڑھا اندھیرے چوں گھن تے روشنی والے پاسے گھن تے آندا پئے، او وی تہاݙا استاد ہے۔ بندے دے پیو ترائے ہوندے۔ مولا علی سرکار فرمیندے، بندے دے باپ ترائے ہوندے۔ کیڑھا کیڑھا؟ فرمایا، ہک پالݨ والا، ہک پڑھاوݨ والا، ہک جگر دا ٹکڑا ݙیوݨ والا۔ جیڑھا پڑھاوݨ والا ہے، او استاد ہے۔ جیڑھا پالݨ والا ہے، او پیو تے ابا ہے۔ جئیں جگر دا ٹکڑا ݙتے، جئیں بیٹی پالی ہے، جئیں بیٹی کوں پڑھائے، جئیں اپݨی بیٹی دی احسن طریقے نال تربیت کیتی ہے، اوندے گھر دے اندر 21 سالہ بیٹی دی خدمت دے عوض تہاݙے کول مک مکا کائنی سی کیتا، ویچا کائنی سی، تہاکوں مل کائنی سی ݙتا، زر خرید کائنی تھئی، اپݨی بیٹی کوں پڑھایا، آپ اس تربیت دی آپ کیتی ہے، ول پلی پلائی اپݨی بیٹی تہاݙے ہتھ وچ ݙتی اس۔ ایندا ادب ضرور کراہے، اے تہاݙا باپ ہے۔ اگر تساں ایندا ادب نہ کیتا، دنیا دے کئی مقام دے اتے تساں پہنچ ونڄو، تساں عروج بام تک نہیں وے پہنچ سڳدے۔ اگر تساں انہاں تریہاں دا ادب کیتا چا، ول مخلوق تہاݙے قدماں دے وچ قربان ہو۔ ٹھیک ہے، ہݨ اتھاں خالق دی پاک بارگاہ وچ سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام نے اوں مٹی کوں کٹھا اتھائیں کروایا۔ ہݨ ساریاں دی اصل کعبہ ہے۔ کیا ہے؟ اصل کعبہ ہے۔ استاد نے کیا پڑھایا کہ ہر چیز اپݨے اصل دی طرف آندی ہے۔ مثلاً استاد جی نے مثال ݙتی ہے، اڄ ہی پکی ودی ہے۔ استاد نے کہی جیڑھا اے امب ہے نا، امب، اے مٹی چوں بݨے۔ کتھوں بݨے؟ مٹی چوں بݨے۔ اے ٻوٹا کتھوں نکلدے؟ زمین چوں۔ کتھوں نکلدے؟ زمین چوں۔ ول اے جیڑھے وݙا سارا تناور ٻوٹا تھی ویندے، ݙاڈم دا پودا تھی ویندے، ول اوندے تے پھل لڳدے۔ ول جیڑھا امب لڳدے نا، اے جیݙا ہی اچا کھڑا ہووے، آندا تلے ہے۔ جیݙا ہی اچا کھڑا ہووے، آندا زمین دے اتے ہے۔ آندا زمین دے اتے۔ میرے خیال تے امب تاں چلو سال اچ ہک دفعہ آندا ہوسی۔ اساں میرے خیال آہدے ہکے وقت اچ کئی کئی دفعہ زمین توں اٹھینے ہی ہیں، ول ویندے ہی ہیں۔ اساں کیویں اٹھینے تے کیویں ویندے ہیں، اوندی ہک علامت ہے۔ اساں رکعت ہک پڑھدے ہیں، مگر سجدے، سبحان اللہ، سجدے ݙو کرنے۔ اے کئی کئی ویلے نا تساں وݙے کاکیاں کول پچھ گھنا ہے، وݙے جواناں کول پچھ گھنا ہے، ڈھیر ساریاں فیساں گھنݨ والے مولویاں کول پچھا ہے، ول نعت خواناں کول پچھا ہے۔ انہاں کول پچھ گھنا ہے کہ پہلا سجدہ کیندے واسطے، ول ݙوجھا سجدہ کیندے واسطے۔ پہلے ہی اساں زمین اتے سر رکھے سے، نک رکھے سے۔ ݙوجھی دفعہ ہی اساں سر زمین تے رکھے، نک زمین تے رکھے۔ ݙساؤ تاں سہی، اے ݙو سجدے کیوں ہیں؟ تاں ول میرے خیال وچ ݙسا ݙیوے تاں ٹھیک ہے، ورنہ میکوں ݙسائے چا، ول میں اتھائیں آ ویساں، ساریاں کوں میں آپ چا ݙسیساں، پر ایں قسط وچ حالی میں نہیں ݙسیندا۔ ٹھیک ہے، اے قسط ایویں چھوڑیندا پیاں تاکہ ادھار جو تہاݙے کول ہوسی پئی نا، ول تہاکوں کوئی پتہ لڳ ویسی، کاکا ادھار واسطے اپݨا کھاتہ کھولی ودا ہے۔ ٹھیک ہے، اچھا، ایں جاہ دے اتے جیڑھے حضرت سیدنا بابا آدم علیہ السلام نے آ تے سجدہ کیتا اور بابے آدم علیہ السلام آ تے بݨے۔ بابا آدم جیڑھے ایں مقام دے اتے آ تے رکے نا، اللہ دی ذات پاک نے فرمایا، آدم! جی مولا۔ فرمایا، ہیں جاہ دے اتے ہݨ ݙو رکعت نماز نفل پڑھ۔ آپ نے عرض کیتا، اللہ سئیں، ایں جاہ دے اتے ݙو رکعت نماز نفل پڑھاں، ایں جاہ کوں کیا اہمیت ہے اور ایں مقام کوں کیا تساں عزت ݙتی ہے؟ خالق ذات پاک فرمائے، اے او جا ہے جیڑھی میرے محمد دی ولادت گاہ ہے۔ یعنی نبی سائیں اتھائیں ڄمݨے، ایں جا تے سجدہ کرو۔ ہݨ سیدنا حضرت باب آدم علیہ السلام نے ہوں جا تے سجدہ کیتا جتھ محمد مصطفیٰ دی ولادت تھیوݨی ہے۔ اچھا، اڄاں بابا آدم ڄمے، بابا آدم علیہ السلام بݨے، نبی سائیں دی ولادت نہیں تھئی۔ آقا دا ڄمݨا نہیں تھیا، سرکار متولد نہیں تھئے، آقا دی ذات پاک نے زمین اتے قدم نہیں رکھا۔ اڄاں تاں آدم علیہ السلام دی تخلیق تھئی ہے، تے بابے آدم کوں اللہ نے فرمایا، ایں جا اتے سجدہ کر۔ بابا آدم نے سجدہ کر تے فوراً اللہ دی پاک بارگاہ رجوع کیتا۔ آپ فرمایا، اللہ سئیاں، میں ایں جا اتے رہنا، چلو کݙاں تاں محمد آسی۔ کݙاں تاں مصطفیٰ کریم دی ذات پاک ایں زمین دے ٹکڑے دے اتے آسن، ول میں ہوں جا دا انتظار کرینا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، آدم ایویں کرو، تساں اتھاں نہ رکو، جݙوں آئے وے نا، واپس اݙاں ہی ونڄو۔ آپ نے فرمایا، مولا ہوں علاقے چ ول ونڄاں؟ علاقہ ہند آئی، سری لنکا دی پہاڑی آئی۔ سری لنکا دی پہاڑی آئی۔ ایں پہاڑی دی چوٹی دے اتے بابے آدم دا قدم پہلا زمین اتے لڳا ہے۔ اور ول اللہ دی ذات پاک نے جیڑھلے حضرت ابراہیم علیہ السلام کوں فرمایا کہ ہݨ میرا گھر نا باقاعدہ طور تے مکان دی صورت وچ بݨاؤ۔ بابا آدم علیہ السلام نے عرض کیتا، اللہ سئیں ہݨ میں سجدہ کر گھدے، ہݨ کیا کراں؟ خالق دی ذات پاک نے فرمایا، تساں سجدہ کر گھدے، واپس ونڄو۔ ابراہیم علیہ السلام فرمایا، اللہ سئیاں گھر کوں بݨاواں، کیڑھی شے نال بݨاواں؟ تساں تاں آرڈر ݙے ݙتا، جعلنا البیت، میرا گھر بݨا، میں کیڑھی شے نال بݨاواں؟ سرائیکی آہدن، جیڑھا مالک ہوندے، ول چیزاں کٹھیاں کر تے او ݙیندے، ول مستری چال چڑھائی رکھدے۔ بابے آدم علیہ السلام سجدہ کیتا، ابراہیم علیہ السلام مکان بݨایا۔ بابے آدم علیہ السلام ایں زمین اتے ٻیٹھے، حضرت ابراہیم علیہ السلام باقاعدہ طور تے کوں چلایا۔ جیڑھلے آپ چلاوݨ لڳے نا، اللہ دی پاک بارگاہ چڑھ ڳئے، اللہ سئیاں ول گل گارا ݙے، سلھ شلھ ݙے، ول تیݙے گھر کوں تعمیر تاں کراں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، توں ہݨ سلھاں گھندے، خشتاں گھندے، پہاڑ دے وݙیاں وݙیاں چٹاناں گھندے۔ فرمایا، کجھ شے ہوسی تاں تیݙا گھر بݨیساں۔ اللہ دی ذات پاک نے جیڑھی زمین دے ٹکڑے تے بابے آدم دا قدم ہائی، اللہ ہوں زمین کوں نیڑے چا کیتا کعبے دے۔ ایکوں سرائیکی آہدن، اللہ دی ذات پاک نے ہوں زمین کوں سنگاڑا چا، اے جیڑھلے زمین سکڑی، زمین کٹھی تھئی، اے اݙاہیں آئی جتھاں اڄ خدا دا گھر کعبہ بیت اللہ ہے۔ ہݨ ابراہیم علیہ السلام کھڑے کعبے دے وچ ہن، پتھر اتھاؤں چیندے ہی کھڑے ہن تے اللہ سئیں دے گھر کوں بݨیندے ہی کھڑے ہن۔ اللہ اکبر۔ ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ، ہݨ ایہو نعرے والا ٹائم نہیں کڈھیو چا، اے مٹوٹلی دا ہے، میں کوٹلی دا۔ میں بس اݙے میم ہے، ایݙے کاف ہے۔ ٹھیک ہے نا؟ اݙے ٹے لام یے چھوٹی وی ہے۔ ٹھیک ہے، ایݙے ٹے لام چھوٹی یے وی ہے۔ بس اݙے کاف ہے، ایݙے میم ہے۔ ݙیکھو نا، اساں جیڑھلے کعبہ پاک کوں پڑھدے ہیں، قرآن مجید وچ، إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ بکہ آہدن اوں جا، بکہ دا معنی کیا تھیندا ہے؟ بکہ دا معنی تھیندا ہے کچلنا۔ کیا؟ کچلنا۔ ایکوں سرائیکی کیویں آکھسوں؟ کچلنا۔ ہاں؟ رگڑ ݙیوݨا، ٹھیک ہے؟ ہاں، رگڑ ݙیوݨا، ٹھیک ہے؟ ہاں، تے مکہ دا معنی تھیندے چوسݨا۔ بکہ دا معنی تھیندے رگڑا لاوݨ۔ بکہ دا معنی تھیندے رگڑا لاوݨ۔ تے مکہ دا معنی تھیندے چوس گھنݨا۔ کعبہ، ایندا ناں بکہ کیوں ہے؟ فرمایا، جیڑھا ہی ایندے تے میلی اکھ ݙیکھسی نا، جیڑھا ہی ایندے تے میلی اکھ ݙیکھسی نا، اللہ سئیں رگڑا اوندے تے ضرور ݙیسی۔ رب دی ذات پاک ول رعایت کائنا کریسی۔ خالق دی ذات پاک فرمایا، گھر ہووے میݙا تے بندہ اٹھی تے میلی اکھ نال میݙے گھر کوں چا ݙیکھے، ول ایہو جیہاں خدا اوکوں عبرتناک سزا ݙیندے، ول قیامت تک لوگ اوندے کول عبرت حاصل کرن۔ اے ہے بکا۔ بکا کیکوں آہدن؟ بکا دا معنی تھیندے چوسݨا۔ جیڑھا کعبے پاک کوں ہک دفعہ ݙیکھ گھنے۔ ہائے ہائے۔ جیڑھا ہک دفعہ کعبے پاک کوں ݙیکھ گھنے، بندے دے جتنے گناہ ہوندن نا، سبحان اللہ، بندے دے جتنے گناہ ہوندن نا، کعبہ چوس گھندے۔ ہݨ میں تیرے کول پچھداں، کعبہ، تیں گناہ کیوں چوسن؟ انہاں آکھے، ایں بندے نے خدا دا گھر ݙٹھے۔ جیڑھا خدا دا گھر ݙیکھے، اوندا تاں گناہ جسم دے اتے ہک نہیں رہندا، تے جیڑھا اللہ دا محبوب ݙیکھے، جیڑھا محبوب مصطفیٰ ݙیکھے، جیڑھا خود آمنہ دا لال ݙیکھے۔ اچھا، اتھاں اللہ دی ذات پاک نے فرمایا، ایں جا دے اتے میں رب دی ذات پاک نے اپݨا گھر بݨوایا۔ ہݨ اے پہلا پتھر اللہ سئیں دا گھر دا او لڳا جیڑھا بابے آدم دے قدماں دے تلے لڳا۔ ہݨ اللہ دی ذات پاک نے ایں گھر واسطے اے پتھر کیوں لوایا ہے؟ جݙݨ گھر ہی خدا اپݨا پیا بݨویندا ہے، جنت وچ سلھا چا ݙیوے ہا۔ سوچݨ دی ڳالھ ہے بھائی۔ ہر بندہ اپݨی اپݨی ہستی دے مطابق اپݨے گھر دیاں سلھاں لویندے۔ کہیں دی ݙاڈھاں دی فرصت ہووے تاں ول دوم، جیندی ول ݙاڈھاں دی فرصت ہووے تاں ول اول، ول جیندی ݙاڈھاں دی فرصت ہووے ول سپیشل اول، ول جیندی ݙاڈھاں دی ہووے ول کولے دی پکی ہوئی اول، ول جیندی مزید ݙاڈھاں دی ہووے ول شاخ مدینہ خانیوال دی سلھ، ول جیندی ول اوندے کول زیادہ ݙاڈھاں دی ہووے ول گولا۔ آکھو درکھاݨ ہے۔ عمراں تھی ڳئی ہے، خدا دی قسم، مسیت جݙݨ دی بݨی ہے نا، درکھاݨ جو کھڑے ہن۔ چٹیاں آ ڳئیاں، اڄ ہی کاکے ساݙے کول کھڑے ہن۔ تے ساکوں اڄ ہی پتہ نہ لڳدا پیا ہووے بھئی اتھاں سلھاں لویندیاں کیویں، مکان بݨیندا کیویں۔ چھوٹے چھوٹے ہوندے ہاسے تے چاچے درکھاݨاں کول اے ماحول ݙیہدے ہاسے بھئی چاچے کیا رویے نال، کیڑھے انداز نال آ تے اے تربیت کروا ݙیندے ہن۔ حتیٰ کہ مختلف، ہر بندہ اپݨی اپݨی ہستی دے مطابق، ہر بندہ اپݨی اپݨی اوقات دے مطابق، ہر بندہ اپݨی اپݨی بساط دے مطابق، ہر بندہ اپݨی اپݨی مالی استطاعت دے مطابق اپݨا مکان بݨویندے، تعمیر کرویندے۔ بندہ آکھ ݙیندے، جیڑھے میرا گھر بݨ ونڄے، چلو ایں ادا نال، ایں طریقے نال میں اپݨا گھر عالی شان بݨوا ݙیواں۔ اللہ، جݙݨ گھر تہاݙا پیا بݨدا ہئی، ول اپݨے گھر واسطے اللہ سئیاں ول سلھیں تاں او لواویں ہا جیڑھیاں جنت وچ آون ہا۔ اللہ سئیاں، تساں سلھ او لوائی مکان دے اندر، جیڑھی سلھ دی قدم دے اتے نسبت حضرت بابے آدم علیہ السلام دی ہئی۔ آخر دی حکمت کیا ہئی، راز کیا ہئی، وجہ کیا ہئی؟ ہݨ اللہ سئیں ہکا ڳالھ ݙسݨا چاہندے ہن۔ اللہ سئیں فرمیندے ہن، میں رب چاہندم گھر